سب ولا بدوكس يخلو وزدلي اتادخا ميزي فتوى مرة أنا زخوني كم زخوني يزدلي قالتات نبرينا تزحطوا واقعهم كفل كنا ينرى كل سبنا من سسماي كعطي دلي كموت كنا يدلي نتبل أبا حلالا ترجمنا إذا تقصي كمجي كل سبا هيوت قعوة يدلي زدلي أنا قال كله أبقره وصنع يدلي مسوز زخيد واقع خفل كم دلو يكون كل سب حبتي حاجوس تعنان فقرا يدلي ግን መብዛሕትኡ ግዜ ነቲ መስዋዕቲ ክኸፍል ፍቃደኛ ኣይኮነን ወይ እውን ንዕኡ ንምብፃሕ ዘድሊ ብድሆታት ኣይገጥም ደቂ ሰባት ብኽፉልካ ነቲ ፅቡቕ ናይ ምድላይ ዝምባል ኣለና መንግስተ ሰማይ ብዕድል ወይ ምሩፅ ዓሌት ምዃንካ ተኣትዎ ኣይኮነን ብግብርኻን ስራሕኻን እዩ ዝእቶ ወለድና እንትምስሉ ሰብኣይን ደሊኽን ጥሕምን ፀሊእኽን ይብሉ ዋጋ ከከፈልካ ዝመፅእ ጥዑም ነገር የለን እንደልዮ ነገር ንምርካብ ዋጋ ክንከፍል ግድን ኣብ ሂወት ትርጉም ዘለዎ ኮይኑ ቀሊል ዝበሃል ነገር Yes.